مري آيو ڏسين ٿو مهانگائي به تنگ ڪيو آهي. وري هن پاڪا ڪر the ڇورو ربو اهو ڏنو جيڪو آهي، هي پئسا وٺي ويا هن مهل تائين، وري هاڻي رابطو ئي ڪٽي آهي. نڀاڳ هاڻي اچن وڃن به الائي ڪن، روز اتان ٽپندا، هاڻي اتو به اچڻ وڃڻ ڇڏي آيا آهن. نمبر ملائڻ هي اهو the ربو نڀاڳي نمبر وڃي سي ڪال. هلو، ها ڀاء رب نه، ڇا حال آ؟ خوش آن؟ طبيعت صحيح ٿي؟ اري ڀاء پئسا ڪونه ڏئي وئين، سال ٿي ويو آ پورو، مار پوئي تباهه ٿي آ ايڏي ٿي. نه بابا نه، تون من روز وتي ٿو نٽائيندو، ائين صحيح ڪونهي ڪو. مان هاڻي اچان ٿو، ڪاٿي ويٺو آهين تون؟ ها ڏنو، ها اهو به اٿي، ڪاٿي ريساري نوتا، ڪاٿي شمشو واري تي؟ ويو ويو، مان اچان ٿو، اچان ٿو، 10 منٽن ۾ پهتو بس، آيو آيو آيو. ٺيڪ آ، ٺيڪ آ، وڃان ني نڀاڳا، اٿي نه وڃان. السلام عليڪم، ويٺا آهيو؟ وعليڪم السلام، اچو اچو اچو۔ ها ڀاء، ڇا حال آ؟ خوش آهين؟ خير دعا لئي پئي، الحمدلله۔ خوش آهيو؟ خوش خير، بس رڳو بس خوش خير ۾ پورا آهن۔ ۽ پئسا ڪيڏو ٽيم ٿي ويا، حيا شرم ڪونه؟ الله خير ڪيو، الحمدلله۔ ڏيندا ته ڪاڏي ايندا؟ او ڀاء مان تو ڏي آيو آهيان، ادا مان توسان۔ جي، الله خير ڪندو۔ جي۔ ادا مان تو ڏي آيو آهيان ادا۔ جي۔ الله تون ٻڌاء ادا ڏنو؟ جي استاد جي۔ ابا تون ڏي آلا رب نه۔ وڏو ويٺو آ۔ اڙي مان ڇڏي وڏي کي پئسا وٺڻ مهل تون آئين، وري هاڻي وڏو ويٺو آ، هن ڏي به آهن الڳ پئسا۔ ڏيون ئي جا، ڇاڪاڻ ڇو ٿو چئين؟ پئسا. جي استاد۔ ادا جلدي ڪيو، پئسا ڏيو مونکي، مون وٽ ايڏو ٽيم ڪونهي ڪو، ٽيم ڪونهي ايڏو مون وٽ ٽيم، متو کائي آيو۔ اڙي صبر ڪر، ڪهڙي ريل ٿي هلي تنهنجي، اهو صبر ڪر۔ اڙي ڀاء ريل مان واڌو آهيان توهان جي لاء گهڙي گهڙي پنڌ ڪندم۔ نه نه، تنهنجي فيڪٽري ٿو هلن۔ جي استاد، سڀاڻي الله خير ڪندو۔ يار صبر نٿو اچي، ڳالهائي ٿو فون تي۔ جي استاد۔ او ڀاء مان توهان جي ڪري ويٺو آهيان، مان توهان جي ڪري ويٺو آهيان، توهان جي ڪري ويٺو آهيان۔ فون ٿي هلي معنيٰ ٻه۔ اڙي يار ڇڏي ته فون کي، مان هتي ويٺو ڀونڪان ٿو ويٺو، توهان مون ڏسو ڪونه ٿا ڏسو۔ ڪهڙي فضيلت آ تنهنجي موبائل کي جهڪون۔ يار پئسا ڏيو نه پوء۔ پئسا ڏيو نه، ايڏا ته بيٽا۔ ڏينداسين پر ڪهڙا؟ ڪڏهن ڏيندين تون؟ 1,20,000 تو ڏي ٿي آ نه، 75,000 هن ڏي آ۔ 1,20,000؟ ها۔ مان چيو 2 لک ٿي آ ٿي پنڌ ڪيو ٿي۔ غريب تون پئسا ڏي غريب۔ او ڀاء هيڏي مانجي ڳالهه ٻڌ۔ اڌ ڪلاڪ صبر ڪر، وڏيرو اچي، هينئر اڇلي هڻون ٿا منهن ۾۔ جان ڇڏي يار۔ 8-9 لک جو قرضي تو وڏيري۔ اهو پنهنجو مسئلو پاڻ ڄاڻو، اسان کي ڇا؟ ٽوڪري جيڪو آهي۔ 2 منٽ صبر ڪيو۔ گوڏي تي ڪانچ ٻڌل اٿس۔ ٿر ته وڏو بيزي لڳو پيو آ۔ ڳالهايون فون تي۔ يار خدا توکي ٽائيم ڏيون ٿا۔ فون کي ڇڏ، بند ڪري نه۔ ادا هي پئسا تو 1,20,000 ٿي آ نه، شرافت سان ڏي، ورنه وري منهنجا بلٽ ڦرندا پيا تون من۔ اڙي بند ڪرين ڪال کي، مونکي پئسا ڏي ته مان وڃان۔ 20,000 اتان لک رپيا مٿي ٿي ويو، وياجي بيان۔ ٿيندو نه، بس ظاهر ڳالهه آ، نه ڏيندين ظاهر وڌندو نه، کٽندا۔ ها تون ڏيندين ته ملاڪ تنهنجا پئسا وريندا۔ 2 مهينا به ڪونه ٿيا آهن۔ 2 مهينا ڪاٿي، سال ٿي ويو ٿي۔ هن ڏي به آهن 75,000، تون به ڏي، جلدي ڪر۔ ادا مونکي پئسا ڏيو، مونکي دير ٿي ٿئي۔ بابا فون من ڪٽڻي پوندي، نه چڱي۔ بند ڪر، بند ڪر، اسان سان منهن ڏيو ته اسان وڃون۔ ڪڏهن ڏيندين پئسا؟ تاريخ ٻڌاء پئسا۔ 1,20,000۔ 1,20,000، ڪهڙو مهينو؟ فيبروري ٿو هلي؟ ها فيبروري۔ فيبروري بس حاضر، ڏينداسين۔ ڪڏهن ڏيندين؟ حاضر۔ حاضر حاضر، ڪڏهن ڏيندين حاضر؟ هن مهيني جي 34 تاريخ اچي جائين، الله خير ڪري، دير سان ڏينداسين۔ نه 34 تاريخ آيس نه، پوء ائين نه چئجان ته مان فون تي ٿو ڳالهايان، ڊرامو ڪرين۔ هن ڏني ڏي پيا، هن ضامن تون آ۔ ضروري هن جي ڏني جو ضامن تون آ۔ مان ضامن نه، 34 تاريخ هليو اچجانء۔ ربو مان ٻڌايان ٿو، رب نه مان ٻڌايان ٿو، پوء سڀاڻي کان پوء وري معنيٰ مٿو نه هڻائجان گهڻو۔ مان ضامن آهيان، پنجن جو به هنن جو به، ٽينشن۔ مان 34 تاريخ ڏيندوسانء، پوء متان وري ڊرامو ڪرين ها۔ 34 تاريخ تون اچجانء، الله خير ڪندو۔ ٺيڪ آ، 34 تي ملنداسين۔ هل جان ڇڏ، پئسا وٺي ڦاٿائون ذليل کان، خوار ڪيو۔ 34 تاريخ چلي خبر ئي ڪانه ته آئي ڪونه مهيني جي آئي، ولا صفا ڪنو اٿئي، پئسا نه اٿئي، مٿو ئي کائي روز روز ڀڳو بيٺو آ۔ ڏيڻا ته پئسا پوندا نه۔ ڏيڻا پوندا هجن ته ڏيو نه۔ 34 تاريخ ڏٺو ويندو۔